بسم اللہ الرحمن الرحیم۔ اے ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے۔ طارق محمود کولوں اپڈیٹ سݨو۔ غیر قانونی طور اتے بھارت دے زیر قبضہ جموں و کشمیر وچ ہر دل عزیز نوجوان رہنما برہان وانی کشمیریاں دی بھارت دے غیر قانونی قبضے دے خلاف مزاحمت دی علامت ہن اور برہان وانی آزادی واسطے برسر جدوجہد کشمیریاں واسطے ایک ہیرو دی حیثیت رکھدن۔ اڄ نوجوان رہنما برہان وانی اور انہاں دے سنگیاں دے پنجویں یوم شہادت کو مقبوضہ کشمیر، آزاد کشمیر اور پاکستان سمیت دنیا بھر وچ کشمیری یوم مزاحمت دے طور اتے اس عزم دے نال منا رہے ہن کہ بھارتی ناجائز قبضے دے خاتمے اور آزادی دے حصول تک جدوجہد جاری رکھی ڄلسی۔ اڄ مقبوضہ کشمیر وچ مکمل ہڑتال ہے اور کل جماعتی حریت کانفرنس دی طرفوں برہان وانی شہید دے آبائی قصبے ترال دی طرف مارچ دی اپیل کیتی ڳئی ہے، جیڑھا کل جماعتی حریت کانفرنس دی طرفوں 13 جولائی تک جاری رہݨ والے ہفتہ شہدا دا حصہ ہے۔ ہفتہ شہدا مناݨے دا مقصد آزادی واسطے بہادر کشمیریاں دی طرفوں چکائی جا رہی بہت بڑی قیمت دی یاد دہانی کراݨا ہے۔ سفاک بھارتی فوجیاں سن 8 جولائی 2016 کو معروف رہنما برہان وانی کو ساتھیاں سمیت اسلام آباد دے علاقے کوکرناگ وچ ایک جعلی مقابلے وچ شہید کر ݙتا سا، جس تھی بعد مقبوضہ کشمیر دے طول و عرض وچ چلݨ والی احتجاجی تحریک دے دوران گولیاں، پیلٹ اور آنسو گیس دی شیلنگ نال 150 دے قریب کشمیریاں کو شہید کر ݙتا ڳیا سا۔ برہان وانی دی شہادت دی برسی دے تناظر وچ قابض انتظامیہ سن مقبوضہ علاقے کو ایک چھاوݨی وچ تبدیل کر ݙتا ہے۔ سرینگر، پلوامہ اور اسلام آباد سمیت دوئے ضلعیاں وچ اضافی فوجیاں دی تعیناتی دے نال نال سخت پابندیاں عائد کیتی ڳئیاں ہن۔ برہان وانی دی شہادت سن کشمیریاں دی تحریک آزادی کو ایک نویں زندگی بخشی ہے۔ بھارت دے فسطائی حکمراناں سن برہان وانی کو شہید کیتا، جس دی بعد ہزاراں برہان وانی پیدا ہوئے اور اے سلسلہ اس وقت تک جاری رہسی جدوں تک کہ بھارت مقبوضہ علاقے تھی اپݨا آخری فوجی بھی واپس نہیں بلا گھندا۔ حقیقت اے ہے کہ بھارت برہان وانی جیسے شیر دل نوجواناں کو جسمانی طور اتے تے کھس سکدا ہے، لیکن اس نال کشمیریاں دے جذبہ حریت کو ختم نہیں کیتا جا سکدا۔ برہان وانی دی شہادت دی برسی اتے کشمیری ایک واری پھر شہدا دے مشن کو جاری رکھݨے دے عہد دا اعادہ کر رہے ہن اور اس سلسلے وچ اڄ دنیا بھر وچ احتجاجی ریلیاں، مظاہریاں اور خصوصی دعائیہ تقریبات دا انعقاد کیتا جا رہیا ہے۔ بھارت مقبوضہ کشمیر وچ بے رحم قتل و غارت گری دا سہارا گھن کے آزادی دے جذبے کو ختم نہیں کر سکدا۔ کشمیری عوام بھارت تھی مکمل آزادی تک برہان وانی دے رستے اتے گامزن رہسن۔ شہدا کشمیریاں دی تحریک آزادی دا اصل اثاثہ ہن اور انہاں دے خون دی بدولت کشمیریاں دی تحریک آزادی زندہ و تابندہ ہے۔ غلامی اتے موت کو ترجیح کشمیری شہیداں دا بھارتی حکمراناں کو واضح پیغام ہے۔ فسطائی بھارت دے خلاف بہادر کشمیریاں دی بھرپور مزاحمت تاریخ دا ایک سنہری باب بݨ رہی ہے۔ کشمیری بھارتی غلامی تھی آزادی تک اپݨی جاناں دا نذرانہ پیش کردے رہسن اور کشمیری عوام کو آزادی دی منزل تک پہنچݨے تھی دنیا دی کوئی طاقت بھی نہیں روک سکدی۔ انشاءاللہ آزادی کشمیریاں دا مقدر ہے۔